بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ ریڈیو تربت ءِ توار مراگش ءِ برمش ءِ شاہی تبیں گوشداروکاناں پر مہریں سلام چہ قدیر واحد ءِ نیمگا چہ۔ و مئے مروچیگیں تکنیکی کمکار منی دیم پہ دیم نندوک خالد سہیل بلوچ ایں و پروگرامانی نگرانی حمید شاکر بلوچ ئیگ انت۔ مروچی اسلامی ماہ ذوالقعدہ ءِ 23 تاریخ، 1443 ہجری انت و جون ءِ ماہ ءِ مروچی 23 تاریخ انت و روچ مروچی پنچ شنبے ئیگ انت۔ مڑداراں، اے دیوان ءِ توکا ما شما ہور تور بننے، یکے دومی ءَ گوما ٹیلیفون لائن ءِ ذریعہ ہا کہ مئے ٹیلیفون لائن انت، ٹیلیفون ءِ اگاں سرا شما گوما جڑگ لوٹے گڑا مئے نمبر انت باز ارزان۔ مئے نمبر چو اے رنگ ءَ انت، 03212551878 ءِ سرا شما گوما نزیکی کت کنے، ہما بنگپ و ہما سرحالے کہ ما ایر کنے، ہمے بنگپ و ہمے سرحال ءِ سرا شما ہم گوما باوست کت کنے، شما ہم مئے گوما وتی ہیالان درشان کت کنے۔ و یقیناً ریڈیو ءِ یک وتی ارزشتے، وتی یک بستارے کہ ریڈیو ءِ توکا ہما جارچین کہ کیتیں پروگرام کنتیں، گڑا آئی ءِ یک کمکارے بیتیں، آ یک کوٹی ءِ توکا نشتا، آ نندیت وتی کوٹی ءِ توکا گپ و تران کنت، وتی گوشداروکاناں ریڈیو ءِ توکا آئی ءِ آواز اشکنگ کپیتیں۔ پرچہ کہ اگاں ما بچاراں کہ مئے یک کوٹی یے، کوٹی ءِ دیم پہ دیما یک شیشگے ہم لگتا، شیشگ ءَ ہما دیم یک مردمے نشتا، آئی ءَ را ما وتی تکنیکی کمکار گوشیں۔ چونکہ ما نام ءَ ہمک روچ پر جنیں، بلکنا شما توار پر جنیں، شما بلکنا مزانیت کہ اے چون، آ چون زانگ انت کہ اے ایشی ءِ کمکار انت، او ایشی ءِ چونی ءِ کمکار انت، بلکنا آ منی اے ڈول ءَ کمکار انت کہ ما اگر ریڈیو ءِ بارہ ءَ کمو گپ بجنیں کہ ریڈیو ءِ توکا کائے انٹر بیتیں، اودا سیکورٹی عملہ نشتا، سیکورٹی تئی بلکنا انٹری ءَ کنتیں یک رجسٹرے، ہما رجسٹر ءِ توکا تئی ہما پروگرام ءِ حوالہ ءَ اتکگے یا دگہ کارے ءَ اتکگے یا ملاقاتے ءَ اتکگے یا انٹرویو دیگ ءَ اتکگے، ہر چیزے بھی آ تئی نام ءَ ہما نام ءِ سرا نبشتہ کن گوں تئی شناختی کارڈ ءَ۔ پدا آئی ءَ چہ رند تو وتی متعلقہ پروڈیوسر ءِ کرا کائے، متعلقہ پروڈیوسر ترا حال دنت کہ مروچی تئی پروگرام اے موضوع و اے بنگپانی سرا بیتیں۔ و پدا آئی ءِ واسطہ یک کارڈے ایشو بیتیں، گڑا آئی ءَ را ما گوشاں اسٹوڈیو الاؤ کارڈ۔ ہما اسٹوڈیو الاؤ کارڈ بزاں اسٹوڈیو ءِ اجازت نامہ ءِ کہ تو اودا انٹر بے، گڑا ایشی ءِ دو کمرہ ہاں، یکے ءَ را ما گوشاں کنٹرول روم، یکے ءَ را ما گوشاں کہ اسٹوڈیو۔ بزاں اسٹوڈیو توکا نندوک ہما جارچین بیتیں، آئی ءِ ہمراہ ہما انٹرویو دیوک بیتیں، یا کہ آئی ءِ گوما شریک گفتگو کنوکیں، یا کہ آئی ءِ گوما ہمراہدار بیتیں، یا کو کمپیئر ما گوشنے، یا پارٹیسپینٹ ما گوشنے، گڑا آ ایشی توکا کیتیں نندیتیں۔ ہمدا دیم پہ دیما لگتا یک کانچے، کانچا چہ آدیم گڑا آئی ءَ را ما کنٹرول روم گوشیں یا بوتھ آپریٹنگ روم ما گوشیں کہ اودا چہ آپریٹ کنگ بنتیں۔ نوں اودا یک کنسول ایریں، کنسول ءِ سرا یکا چہ بگر داں 15 یا 20 بٹن آئی ءِ سرا لگوک باں۔ نوں ایشانی سرا دو بٹن لگوک باں، ان آؤٹ یا کہ پروگرام یا دگہ دومی سہمی کہ آہاناں بوتھ آپریٹر شریں وڑی ءَ سرپد بیتیں کہ ہمودا مئے انجینئر نشتہ خالد سہیل، آئی ءَ ٹریننگ کتا، آ اے چیزاں زان کہ کجام مائک کجام یگ انت و آئی ءَ را والیوم دنت و آئی ءِ آواز ءَ را بڑائینیت و چست کن۔ گڑا ہمے دابا آ اشارہ کنان بی، ایشی ءَ گوں آئی ءَ بزاں یکے دومی ءَ را دیم پہ دیم گندوک باں۔ نوں اگاں اے اشارہ کن کہ سوتے بدے دستا، بالفرض شما و نہ گندے، من گوشاں کہ دستا چشو کن، اے وڑا شما اے نہ گندے، بلے دستا چش کنگا شما سرپد ببے کہ دستا چشو کن۔ نوں دستا چشو کن، نوں ایشی ءَ نوں من نزانی چون گوشے شما۔ خیر، نوں دست ءِ اشارہ ءِ سرا بزاں آئی ءَ را سرپدی دنت، چو گنگانی وڑا کہ آ پوہ سرپد بہ بیتیں۔ نوں سوتے پر کنگی بی یا کہ دومی سہمی ہما پروگرام آئیگی بی، گڑا آ اعلان کن کہ نوں ٹائم پورا ایں، حالانی وہد اتکا، پمیشکا نوں ترا حال دیگی، نوں ترا اعلان بکن، وتی پروگرام ءَ را بکن وائنڈ اپ، پرچہ کہ آ ہم یک راہبندی ءِ گوما بندوک بیتیں۔ نوں ہما سوتانا پر کن۔ نوں مختلفیں سیکٹرانی توکا مختلفیں چیز ایراں۔ یکے ءَ را ما گوشاں کہ آ چیز ءِ نام مئے دیما ایریں اسپول لائن ءَ۔ اسپول لائن ءِ سرا ہم مئے گوں آئی ءِ گوما ہمراہداری بیتیں یا کہ دومی سہمی ءِ گوما ہمراہداری بیتیں۔ نوں گڑا مئے گوں شمئے انٹریکشن یکے دومی گوما نزیکی ہم بیتیں۔ چوشکہ ما مرچی کم شرپی ءِ بارہ ہم گپ جنیں و کم شرپی ءَ شما چون گندے، اے بابت ہم شما مئے گوما ہمراہداری کت کنے۔ ما کسانیں ڈیمو شمارا دات ریڈیو ءِ کہ ریڈیو چون چہ وڑ شنگ و تالان بیتیں۔ یک ٹیلیفونے گوما جڑتا، چارنے کہ چہ کجا چی۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ جی، کئے چہ کجا چی گوما جڑتگے؟ جی، مئے بانکیں سنگینیں گوہارے ات، گوما جڑتگ ات، گپ جنگی نہ لوٹ ات، پدا سست جتا بوت۔ آئی ءِ سبب من سرپد بوتاں کہ مئے دوریں گوشداروکے بیتیں۔ اے دوریں گوشداروک مارا جست کنگ لوٹی کہ شمئے توار پرچا دور و در نیاہگا ایں۔ آئی ءِ سبب مئے شنکاری خراب بوگ انت و شنکاری ءَ مئے انجینئر ٹیم جہد کنگا ہاں، پرچا کہ پرزا پارٹی کہ سوچتیں خراب بیتیں، گڑا آ چہ کراچی ءَ چہ یک شہرے چہ دومی شہر ءَ چہ مارا پکار بیتیں، ہمودا چہ کیتیں، گڑا نوں ما آ وتی شنکاری مئے شریں وڑیا بحال بوت کت کن۔ چونکہ ما کم شرپی ءِ بارہ گپ جنگ ءَ اتیں۔ نوں کم شرپی مئے چاگرد ءِ توکا ما گندیں کہ ہر وہدا نوٹیبلیں مردم بہ باں یا کہ مزن عمریں مردم بہ باں، کہ چہ عمراہاں چہ مستر باں، بلے آہاں کم شرپ کنگ بیتیں۔ نہ ایوکا ما مستریں مردماں کم شرپ بکنیں، بلکہ نہ کسترین ءَ را ہم ما کم شرپ مہ کنیں۔ اے یک غیر اخلاقی و غیر اسلامی یک طرزے کہ ایشی ءَ چہ ما بالکل دوری اختیار بکنیں، بلکہ نہ ما ایشاں چہ دور بہ بیں و ما ہر ہما چیزا توکا کہ مہرانکیں چیز باں، گڑا ما ہماہانا وتی گوما بندوک بکنیں۔ چوشکہ شرپ دیگ مردمارا، عزت کنگ، اے یک شریں چیزے، بلے کم شرپ کنگ، اے جنگ و دعوا و فسادانا گیش کنتیں و ایشی توکا زہری، کچلی و دوری ہم کاہنتیں۔ و چہ جاہے کہ آئی توکا ما وتارا ظاہر کنگ لوٹگاں کہ من چار جماعت ونتا، گڑا ما یک بے تعلیمی ءِ گوما ہنچیں وڑے ءَ گپ جنیں کہ آ بزگ پریشان بی۔ اگاں بالفرض آ علاقائی گال رد ءِ حسابا وتی گپاں گالوار ءِ ردا وتی گالریچاں کہ گوشیتیں، وتی گالانی درانگازی ءَ کہ کنتیں، گڑا مان تو گبند کنیں آہاں گریں کہ اے لبز اے ڈول نہ۔ بابا، آئی علاقہ ءِ گالواریں، اگر اے ڈول نہ، دنیا ءِ توکا ہرچ دنیا ءَ بہ بی، اودا مختلفیں سیکٹر ہستاں، ہر دفتری یک زبانے بی، بازاری یک زبانے بی، او ادب و لبزانک یک زبانے بیتیں، او لوگ ءِ یک زبانے بی، او بازاری یک زبانے بی، او دکاندارانی توکا یک زبانے بی، او بلکہ نہ ما بگوشاں کہ مئے چاگرد ءِ توکا ہر وڑیں فرقہ، طبقہ ہست انت کہ آ طبقہانی توکا بازیں انچیں طبقہ بنتیں کہ آودا شترتگیں و ترپولی گپ بیتیں، کندگ و مسکرا و چیوا کنگ بیتیں۔ نوں آہاں ما دفتر ءِ توکا کارمرز مکنیں، بلکہ علاقائی آ چیزانا ما بچاریں و آہاں دفترانی توکا میاریں یا کہ ما بازاری چیزارا لوگ ءِ توکا میاریں۔ نوں ما وتارا کسے ہمے وڑا زانتکار کنیں کہ ما چار جماعت ونتا، دومی مردمارا مان تو کم شرپ کنگ ءِ جہدا کنیں کہ من زانیں تو نہ زانے۔ اے یک بلاہیں عیبے، اے منا و ترا وتی توکا اصلاحات کنگی۔ منا و ترا کسے اے وتی کم شرپ کنگ ءِ کہ اے عیب مانے، منا و ترا اے بالکل کشگی ایں۔ اے نہ ایں کہ آ مردم نزان، ما آئی نزانتکاری ءَ چیوا بکنیں، آئی را کلاگ بزوریں، آئی را کم شرپ بکنیں، آئی را ہکل و ہوکل بکنیں۔ بلے مرے دور و باریگ اگاں ما بچاریں کہ واٹس ایپ جوڑ بوتگاں، واٹس ایپ ءِ دنیا ءِ توکا سوشلستان کہ تیزتریں ہما نزیکی ءِ در وسیلہ جوڑ بوتا، کہ یک مردمی ءَ گوں ما ترا حال احوالے کنگ لوٹے، تو بالفرض انوں ٹیلیفون کنے گڑا ٹیلیفون ءَ ہاتی گپت کت مکاں، یا سائلنٹ ءَ بہ بی، یا لوگے ءَ بہ بی، یا دگہ جاگے ءَ بہ بی، یا سفرے ءَ بہ بی، آ اشکتے مکاں یا واب بہ بیت، گڑا ہمے مردم اشکتے نہ کن، بلے واٹس ایپ ءَ کہ استیں تو کنے گڑا آ وائسے یا تواربندے یا لکھ و پڑے کنے، گڑا آئی ءَ را سر بیتیں المی ءَ لامحال آ ترا المی ءَ جواب ءَ وتی پسہ ءَ دات کت کنتیں۔ آ دگہ گپے کہ بے حاجتیں مردم ہم استاں، تو یکے ءِ کرا ٹیلیفون بکن، تئی ٹیلیفون ءَ ہم نہ گیتیں۔ او دومی ایش انت کہ تو آئی ءَ را وائس بکن، تئی وائس ءَ ہم جواب نہ کن۔ او آ ترا مردمی ءَ نہ لیکیتیں۔ اے ہم یک کم شرپی ءِ زمرہ ءَ کیتیں۔ نوں ما گندیں کہ چاگردی دیمروی ءِ پڑا نوجوانانی کردا، مئے مردمانی کردا کہ ما گندیں، پیر و کماشانی کردا ما گندیں، زالبولانی کردا ما گندیں، ورناہانی کردا ما گندیں، بانکیں سنگینیں گوہارانی کردا ما گندیں یا چکانی کردا ما گندیں، بلے ما ایشانی توکا گیشاں چہ گیش کم شرپی ہم گندگا کیتیں۔ اگاں چکے بہ بی، آئی ءَ را ما کم شرپ کنیں، اگاں مستریں مردمے بہ بی، آئی ءَ را ما کم شرپ کنیں۔ اگاں ما تو چار جماعت ونتہ، ایشی مقصد اے نہ انت کہ تو چیزے زانے، وتی پیریں کماش ءَ را کسے کم شرپ بکن۔ ہمے وڑا گوشن کہ پیریں کماش ءَ چادرے لمبا بند۔ پرچا چادرے لمبا بندے؟ ہمے ہاتری کہ پیریں کماش ءَ چادرے لمبا بندگی کہ پیریں کماش ءَ دنیا دیستا، تجربت کار ایں، آ کتا کار ایں، آئی ءِ توکا آ آزمود کار ایں، آئی ءِ کرا بازیں تجربت ہستاں کہ آ ترا گیشینت کت کاں، آ ترا سرپدی دات کت کاں، آ ترا چہ بازیں گپچلاں چہ رکینگ ءِ شریں یک وسیلہ جوڑ بوت کت کاں، بلے چہ جاہے کہ مان تو سرپد بہ بیں و بزانیں۔ نوں ما گندیں کہ پیرین ءَ پرچا گوشن چادرے لمبا بند یا پیرین ءِ گپاں بزور۔ پیرین ءَ یک گوشنت کہ یک دریائے توکا یک پیریں مردے کہ بیتیں، گوشن کہ بیا ما شما رونے سفر یا او ادے ملک جہرمنی الم پرینگ بی، ہمے ڈول بی، اگاں ما غلطاں گڑا شما منی اصلاحات کت کنے، دیمتری پروگرام یا وتی ٹیلیفون لائن ءِ سرا کہ شما مئے گوما جڑت کت کنے۔ بلے بلے گوشن کہ ملک ءِ توکا ہمے بادشاہ جارا پرینیت کہ وتی پیریناں درستاں بکشے یا پیریناں چگل بدیے او شما درائے چہ پیرینانی ہنکینا چے۔ گڑا یکے ءَ را وتی پت سک دوست بی، آ وتی پتا دور نہ داں، بلکنا یک پیتی توکا کنتے، یک بکسی توکا کنتے، دریائے سفرا بنگیج کاں۔ گڑا ہمے دریائے توکا اے مہلوک جست کناں کہ اے چی اے؟ گوشی، اے منی ساز و سامان آں۔ گڑا گڈیا اے روگا باں، سفر جنگا باں، اے شہرا چہ دومی شہرا، اے ملکا چہ دومی ملکا کہ روگا باں، وتی بنکی ہنکینا یلہ دیگا باں۔ گڑا ایشانی دیما دریائے توکا پنچ لنکک چست بی۔ گڑا اے پنچیں لنکک کہ چست باں، گڑا اے حیران باں کہ اے لانچ ہم شت نہ کاں، اے لنکک چو کوہیگا مک باں۔ گڑا اے نزاناں کہ چون بکنیں۔ گڑا اے ایشانی لانچ ہم دیما شت نہ کاں، اے نوں پریشان باں، اے نزاناں، تجربت کار نہ باں۔ گڑا آ گوشی کہ بیا کہ منا وتی پت ءِ پیتی توکا گونے، بلکنا مئے پت اے چیزا را بزانت، یکے دومی ءِ جست کنگا چے آ نزانگا باں۔ گڑا نوں گڈیا وتی پتارا کہ پیتی توکا چے کشی، گڑا جست کن کہ ابا اے چی ہی کہ لنکک چست بوتا؟ گڑا اے پیریں کماش وتی دو لنکک شہار دا ہمے لنککانی دیما، ہمے لنکک ایر بک کنتے۔ گڑا اے جست کنن کہ اے چی ہی ادشی؟ بلے اے گوشگا ات کہ شما پنچ مردم ءِ، لانچا سوار ءِ، شما تا تا ءِ، شما یعنی سنگل ءِ، شما جپت نہ ءِ۔ گڑا ما آئی ءَ را گوشت کہ ما ہور ایں، ما اگاں پنچیں مردم ایں، دو مردم ایں، ہوری ما آئی ءَ را انڈیکیشن کو، دو لنکک کہ چین کو، گڑا ما تپاکی ظاہر کت۔ و پمیشکا ہمے پنجگ کہ استیں جہل کپت۔ نوں ادا چہ زانگ بی آ یک بلاہیں ویلے ءَ چہ، یک بلاہیں حادثہ ءَ چہ رکنتے۔ نوں اتحاد و اتفاق ہم شریں چیزے، اتفاق و اتحادی ما وتی توکا بیاریں اور ما وتی توکا مہر بیاریں۔ ما گوں شریں زبان ءَ گپے جنگ دومی مردمے کرا بسکیں۔ اے نہ انت کہ ما چار جماعت ونتا ما وترا زبرینے بکنیں، بلکنا ہر وہدا دومی ءَ را ہم گوش بدار، تہنا دومی ءَ را مگوش، دومی ءِ گپانا ہم گوش بدار۔ گڑا اے تئی کامیابی ادا چی بنگیج بیتیں، ادا چی تئی کامیابی دیما روان بی، دیما جنزان بی۔ گڑا یقیناً اے جاہ تو نہ کپے۔ نوں مرچی ما کم شرپی ءِ بارہ گپ جنیں و کم شرپ کسا را مکنے، اے چیزا را شما چون گندے؟ ہمے نمبر اتن کہ من گوشتاں، اگر شما منا گوش دارگا ئے، خاص کر مئے بانک سنگینیں گوہار نازش بلوچ یا شمع مسکین کہ مارا گوش دارگا انت و عبدالرشید ڈنڈاری ہم مارا گوش دارگا انت، ہمے دابا محمد اقبال مارا گوش دارگا انت، واجہ عبداللطیف دشتی مارا گوش دارگا انت، مستری سرور مارا گوش دارگا انت، بلکنا عبدالباقی جاپان ہم مارا گوش دارگا انت، جنید شاہی تمپی ہم مارا گوش دارگا انت۔ و منا اے امید انت کہ مئے نوکیں گوشداروکانی توکا گیشی بوتا، ایاز حسرت ہم مارا گوش دارگا انت و مارا بلکنا محمد عظیم چہ سنگانی سرا ہم گوش دارگا انت و مئے بازیں، بازیں گوشداروک انت کہ آہانی نام ءَ ما گپت کت نہ کنگا آں، بلے بازیں مردم مارا گوش دارگا انت، گڑا آ مئے گوما جوڑت کت کناں۔ کجا نمبراں؟ 0321، 0321، ای کوڈ ایں موبائل ءِ، 0321 ءَ چہ رند 255، دو رندا 5، 2، دو رندا 5 و 1878 ءِ سرا، بزاں 0321 شما نبشتہ کت و 255 1878 ءِ سرا شما گوما جوڑت کت کنے و کم شرپی ءِ بابتا مئے گوما گپ و گال ہم کت کنے۔ شمئے تبانی وشنود کنگا یک پربندے نیمگا رویں، پدا کائیں گوں شما حال احوال بیتیں۔ شپا کشکے رجان و واب گنداں، وتا گوں سرگران و واب گنداں۔ وتی ہاموشیا لوگ ءِ دریگا دمانے ایر کنان و واب گنداں، شپا کشکے رجان و واب گنداں۔ ہما رنگا کہ تو جیڑے وپسے، ہما رنگا کہ تو جیڑے وپسے، ہما رنگا بلان و واب گنداں، وتا گوں سرگران و واب گنداں، دمانے ایر کنان و واب گنداں۔ وتی پیما مروچاں زندگاں من، وتی پیما مروچاں زندگاں من، وتی پیما مران و واب گنداں، شپا کشکے رجان و واب گنداں۔ تئی زیبائیا چمے بہشتا، تئی زیبائیا چمے بہشتا، ببیت ہئورے کشان و واب گنداں، او توارے پوشگا انت ایوکیا، توارے پوشگا انت ایوکیا، زرا سنگے جنان و واب گنداں، دمانے ایر کنان و واب گنداں، ہما رنگا بلان و واب گنداں۔ امیر دروازگا کہ شپ پتاہیت، پہ تو چمے بیان و واب گنداں، شپا کشکے رجان و واب گنداں، ہما رنگا کہ تو جیڑے وپسے، ہما رنگا بلان و واب گنداں۔ جی، وش اتکے گلیں ہمبلاں، مراگش برمش ءِ توکا یقیناً مرچی ما گپ و تران کنگا ایں کم شرپی ءِ بابتا، بلے شمئے کنجوسی برجاہ انت و شمئے ٹیلیفون نیاگا انت۔ امیدیں کہ مئے توار شمارا سر بوگا نہ انت۔ مئے بازیں گلیں گوشداروک انت کہ دور در مارا گوشدار انت۔ مارا گوشداریت استاد قادر بخش کہ سبزل ءِ توارا باز وشیں پربند گوشیت۔ ہمے دابا محمد اکبر چہ آواران پیراندری، دبئی ءَ چہ گوں وتی ہمراہاں مارا گوں شوقیں دابے ءَ گوشداریت۔ واجہ خدا بخش کہ مئے یوٹیوب ءِ سماروک انت، آ ہم مارا گوشداریت و آئی ہم گوں دل ءِ جہلانکاں منتواراں۔ و نوحان خدا بخش ہم مارا، آئی چک انت، من تربتا گوشداریت و ما اے کلانی گوں دل ءِ جہلانکاں منتوار انت۔ مڑاہداراں، نوں ما کائیں وتی گوہریں دانکانی نیمگا۔ مڑاہداراں، گوہریں دانکے۔ دنیا ءِ سرا، دنیا ءِ تہا سرا برز بکن، پہ گل و وشدلی زندگی بکن، پرچا کہ گریواسکیں مردم ءِ ارساں کس پہک کت نہ کنت ءُ کس گوں آئی ءَ ہمراہداری ہم نہ کنت۔ دنیا ءِ تہا مشکل تریں کار منی ہیال ءَ دومی مردم ءِ لوٹ و امیتانی سرجم کنگ انت و بدکاری ءِ موہ نہ رسگ ہدا ءِ نیمگ ءَ یک نیامتے کہ ترا رسیت انت۔ بدکاری ءِ موہ رسگ ءَ ابید ہم بدکاری نہ کنگ ہدایت ءِ ذریعہ جوڑ بیت انت۔ من وہدے کہ کسان بوتگاں، گڑا جن و جاتوانی نام ہم اشکتگ و رندا من چہ آیانی نام ءَ منا ہم سک باز ترستگ۔ بلے وہدے کہ من مزن بوہان بوتان و ردان بوتان، ہمے سرپدی منا رست و من سرپدی زوران بوتاں کہ انسان چہ سرجمیں مہلوک ءَ ترسناکتریں و بیمناکتریں۔ واب انچیں چیزے کہ آئی ءَ ہچ وڑیں سیمسر نیست انت۔ ہرچ نیمگ ءَ تئی دل لوٹیت، ہما نیمگ ءَ شت کن ئے۔ انسان ءَ انگت ءَ چشیں بوچ جاہے، یہ بزاں کچرہ دانے، انسان ءَ انگت ءَ چشیں بوچ جاہے بزاں کچرہ دانے جوڑ نہ کتگ کہ آئی ءِ تہا وتی زہر گرگ و کست و کینگ و جاہلیاں دور بدنت و وت تاہیر بگیپت۔ اے بوتاں مئے مروچیگیں گوہریں دانک۔ مڑاہداریں گوشداروکاں، شنگ و تالان انت دیوان برمش و برمش ءِ توکا مرچی شمئے ٹیلیفون نیاہگا ہاں۔ و بازیں مئے گلیں گوشداروک انت کہ مارا گوش دارگا انت و بلکنا آ ٹیلیفون کنگا نیانت یا کہ مئے توار آہانا سر بوگا نہ انت، پمشکا آ مارا گوش دارگا نیانت، ما نوں چون زانت کت کنیں؟ نوں ما ہما شرط ءَ زانت کت کنیں کہ آ مارا ٹیلیفون کناں، مئے گوما ہمراہداری کت کناں۔ مئے نمبر انت 03212551878 ءِ سرا شما گوما جوڑت کت کنے یا کہ دومی نمبر انت 03318117465 ءِ سرا ہم شما گوما جوڑت کت کنے۔ مڑاہداراں، چونکہ ما گپ جنگ ءَ اتیں کم شرپی ءِ۔ ما گندیں کہ کم شرپ کنگ مردم ءَ را بزاں گوں آئی ءَ دژمنی کنگ ءَ۔ و بازیں انچیں مردم بنت کہ بلکنا واکدار نہ انت، بے وسیں مردماں، و آہاں ما کم شرپ کنیں۔ و چریشی ءَ چہ نہ ایوکا آئی ءِ دل قہر بیت، بلکنا اللہ تبارک و تعالی ہم چہ تو چہ زہر بیت۔ نوں ما جہد بکنیں کہ کسانیں و گوگاہیں زہگاناں ہماہانی حساب ءَ ڈیل بکنیں، آہانی سرا دست شفقت ءَ ایر بکنیں۔ بلے ما گندیں، وہدے کہ چک ما گوشیں کہ مارا چک دوست بی، چک پہ وشی وہدا یقیناً مردم ءَ را دوست بی، بلے گندے کارے ہراب بکنت، گڑا تو آئی ءَ را انچو کنے کہ تو باز آئی ءَ را اذیت دیئے۔ اے شریں عملے نہ، بلکنا چک ءِ دیما ہچبر بدیں لبز کارمرز مکن۔ یقیناً پت و مات لوگ ءِ توکا بنتیں، ہما چک ہم لوگ ءِ توکا نندوک بیتیں، ہما کسانیں گوگاہیں زہگ اگاں پت و مات یک بدیں لبزے کارمرز بکناں، یک بدیں لبزے دیما بیاراں، گڑا ہمے چک کہ اشکنتے، ہمے چک پدا ہمے چیزا را رپلائی پرواہی کنتی۔ آ ادب چہ وتی مات ءِ کٹ ءَ سکتیں۔ نوں ہمدا چہ گڑا آئی ءِ توکا کم شرپی گیش بوان بیتیں۔ نوں آ چاگرد ءِ توکا روتیں، بالفرض یک مستریں مردمے گندیتیں، گڑا آئی ءَ را ہم ہمے بدیں لبز کہ آئی ءَ چہ لوگا چہ ہیل کتگاں، سکتگاں، گڑا ہمے لبزاں پدا ہمائی ءَ را گوشیتیں۔ اور ما خدائے دوستی ءَ، پہ رب ءِ دوستی ءَ، پہ چاگردی دیمروی ءَ اگر ما چاریں، گڑا ما وتی چکانی دیما بدیں لبز کارمرز مکنیں، پرچہ کہ آئی ءَ را بزاں ما سوج دیگا ایں۔ آئی ءِ گوما ما وت ما وت جنگ و دعوا مکنیں آئی ءِ دیما، گڑا آ گوں دومی ءَ جنگ و دعوا کنت، بلکنا من تو آئی ءِ دیما، آئی ءِ گوما گوں ادب و اخلاق ءَ، گوں احترام ءَ پیش بیائیں، گوں وتی زالبول ءَ، گوں وتی چکاں، گوں وتی مستریناں، آہاں عزت ءِ نگاہ ءَ ما بچاریں، گوں عزت ءِ زبان ءَ ما گپ و تران بکنیں، دانکہ آ مارا اشکنتیں، گڑا آ گوں دومی ءَ ہمے وڑ پیش بیتیں۔ و جہد ہمے بکنے کہ کسے تئی لوگ ءِ توکا ایں یا کسانیں گوگا ایں زہگے یا کہ تئی ہمساہگ و ہمراہے، آ نشتہ سوارگ ءِ وہد انت، گڑا تو وتی سوارگ ءَ بیار، آئی ءَ را ہور بوارین گوں، پرچہ کہ بوت کت کنت کہ آئی ءِ لوگ ءَ مرچی نیست ایں، آئی ءَ ہمے ٹیم کتا یا ہمے ٹیم ءَ پاد نیاہگا ایں، گڑا یقیناً، یقیناً آئی ءَ را زور بدار، بلکنا آ کسیں، آ بلکنا بوت کت کنت ہمے چیزا وتی کم شرپی سرپد بہ بیتیں کہ ما نہ وراں، بلکنا مڑاہ بکنتیں، اناں، بلکنا آئی ءَ را زور تو بدار، آئی ءَ را نان بوارین اور گوگائیں زہگانا ہم مگلین۔ نوں اے چیز کہ استیں چاگردی دیمروی ءِ ردا اگاں بہ بنتیں، گڑا چاگرد مئے دیمروی کت کنتیں۔ اور جہد بہ بیتیں ہمے کہ ما مردمانی گوما جنگ و دعوا فساد مکنیں۔ اگاں دو مردم مڑتا، ما تو آہانا بگیشینیں، ما تو آہانی توکا صلح بیاریں و آہانا تپاک بکنیں، پرچہ کہ جنگ و مڑا ہچ وڑیں کامیابی مردما را نہ رستگ و نہ رسیت و ہچبر نہ رسیتیں۔ اور جہد ہمے بہ بیتیں، اگاں کسے تئی لوگا کیتیں، آپی ءِ رندا آئی ءَ را آپ بوارین، آئی ءَ را صلاح بجن، آئی ءَ را بنندارین، آئی ءِ ہرچ وڑیں کارے کہ تئی دستا بیتیں، آئی ءَ را مکن مکن۔ گوں پچیں پیشانی ءَ آئی ءَ را بگوش کہ من گوں تو گون اوں، من تئی کارا ہرچ رنگا کہ منی دستا بیتیں، من تئی کارا کنیں۔ گڑا اے وڑا کسیں بلوچ چاگرد، بلوچ راجمان دیمروی کننتیں اور چکانا تعلیم بدیے، چکانا عزت و احترام بدیے۔ اگاں نامے کٹگ لوٹے، گڑا وتی چکانا ادب و اخلاق بدیے۔ اگاں نا، گڑا شما بدنامی ءِ باعث ہم جوڑ بے۔ او ورگ، جہد بکنے کہ مردمانا بوارینے، مردمانی کارگشادی ءِ توکا گون بہ بے۔ اگاں یکے ءِ سور و آروسے، آئی ءِ ہم مدد و کمک ءَ بکنے۔ اگاں یک مردمے لوگا بیرانی ہدا مکن بوتا، آئی ءِ گوما ہم مدد و کمک بکنے، بلکنا آہرا ہم جست بکنے و جست بگرے۔ مئے بازیں گلیں گوشداروک انت کہ مارا یات کنگا انت و مئے دیرگیں گوشداروکے، زی مارا ہم میسج کتگ ات، مرچی ہم واجہ میسج اتکا، مئے دل باز وش بیتیں۔ ماسٹر دل جان رضا بالگتری کہ سک دیریں ما آئی ءِ نمبر ہم شمشتا، بلے واجہ اتکا، زی ہم اتکا، مرچی ہم اتکا۔ سلام ءَ چہ پد گوشیں کہ من ماسٹر دل جان رضا بالگتری، قدیر واحد مدام گل و گنگلاں باتے او گل و وش باتے۔ مراگش سک باز ڈولدار و وش انت او ما واجہ تئی نیمگا کلاہ راہ دئیں، بلے وانگ نہ باں۔ بل ایشیا بگر آئیا کہ تئی نمبر درست نہ بوتا، او بزاں مئے کرا نہ بوتا۔ او ادا گیژاکے میاریگاں، ادا گیژاکے میاریگاں، من مرچی انچو دلپروش و بدگمانی ءِ نیمگا روگا اوں، روگا اتوں، پمیشکا من دم برتگ ات و سلامت باتے۔ نون تو واجہ بے بلا گار بوتگے۔ نون من واجہ ترا درگیتک و اللہ ءِ باہوٹ باتے۔ جی، اے شمئے مہراں واجہ بالگتر ءِ دل جان رضا صاحب، کہ تو مارا چہ کیچ ءَ گوشدار ئے و زیکیں روچ ءَ ہم شما مارا کلوہ میسج کتگ ات، بلے شمئے میسج وانگ نہ بوت، پرچا کہ دیراں سر بوتگ ءَ برے برے نیٹورکانی بزاں کاردامیانی ہم مسئلہ جیڑہ ہست انت، پمیشکا ما شمئے میسج کہ بر وقت نہ رسنت انت، گڑا آ دیوان ءِ توکا ہوار نہ بنت ءُ ہوار بوت کت نہ کننت۔ و ما ہمے جہد ءَ کنیں کہ شمئے میسج وانگ بہ بنت و شمارا شریں ریسپانس دیگ بیت، پرچا کہ مئے سرمایہ شما ئے اور شما کہ مارا میسج نہ کنئے، گڑا ادے آہگ و چپڑ چپڑ کنگا چہ ہچ نہ بیتیں۔ او اشکیں سوت و پربندانی گوشدارگا چہ ہم ہچ نہ بیتیں۔ مئے دگہ گلیں گوشداروکے کہ مارا مدام یاد کنتیں، بانکیں سنگینیں گوہار شمع مسکین، آئی ہم زنگ و شکایت استیں کہ مئے نیمگا ریڈیو ءِ توار ساپ نہ ایں، گیش گیش کنتیں، بلے من باورچی ءَ رواں، ہمودا گوشداراں، بلے انچو وہدا بورچی ءَ یا کنوری ءَ ہم نندگ و بغیر بجلی ءَ یا بغیر پنکھا ءَ گڑا مردم دگہ ڈولو بی و پمیشکا آودا کمکے آواز ساپیں، اشکنگ ءِ لائقیں، بلے لوگا ہردیں کہ ما رواں پنکھہ ءِ چیرا، گڑا آودا تئی آواز بالکل ہچ سمجھا نئیتیں۔ بہرحال، نیٹ ہم مئے کرا شمئے گوشگ ءِ ردا خراب انت کہ شما یوٹیوب ءَ ہم مارا اشکنگا نئے، بلے دلجان رضا تو ہم مارا یوٹیوب ءَ گوشداشت کت کنے۔ ادا مارا پیغام راہی کتا مئے بانکیں سنگینیں گوہار شمع مسکین ءَ۔ گوشی کہ باز افسوس ءِ گپ ایں، اگاں مزنیں شنگکاری ہردیں کہ بند بی، باید انت کہ کیچ ءِ نزیک ءُ گورے بزاں تربت ءِ تہ ءَ گوشداروک میسج ءَ بکناں، دانکہ مراگش گیشتر تامدار بہ بیتیں۔ اے دگہ وہدا شما گوشے کہ مئے میسج ہوار کنگ نہ بوتگاں، بلے نوں وہدے کہ مزنیں شنگکاری بند بیت، شمارا میسج دیم دیگ ءِ موہ و رسیتیں، بلے افسوس اے قیمتی ئیں وہد ءِ قدر ءَ مئے ہند ءِ مردم نہ زاننت و نہ کننت۔ ایف ایم 90.30 ءِ سرا مئے نیمگا توار نیاہگا انت۔ جی ہو، شما کمکے چو پرسند ئے، پمیشکا آئی ءِ شہار انچو نہ انت کہ شمئے لوگاں بیتیں۔ ایف ایم 90.30، آ شمئے گوشاں بکپیتیں۔ بہرحال، اے بوتن شمئے روان داتگیں کلوہ حال۔ نوں ما رویں یک پربندے نیمگا، تنا وہدا تک مارا ہم شمئے انتظار کہ کئی کلوہ کیتیں، کئی کلوہ کیتیں، کئی میسج کیتیں او کئی ٹیلیفون کیتیں کہ ہمے دیوان ءِ توکا ہوار گیجگ ءِ جہدے کناں۔ نوں گوش داریں اے پربنداں۔ دمانا مئے گوما ٹیلیفونے جڑتا، جنید شاہی تمپی، ما آئی ءَ را ہوار گیجیں کہ کم شرپی ءِ بارہ ءَ مئے مرچیگیں بنگپیں، مئے مرچیگیں سرحالیں کہ آئی ءَ مارا ٹیلیفون کتا، آ چی گوشیتیں۔ جی جنید شاہی تمپی، وش اتکے دیوان ءِ توکا، شما مارا بگوشے کہ ریڈیو ءِ توار شمارا نگبت سرا سر بوگا ایں نا؟ جی وش نام بات ئے۔ جی سر، آواز ماشاءاللہ تاپ سلے پیداک مئے گوشاں کپگا ایں۔ بلے۔ گڑا شما ٹیلیفون، تو ٹیلیفون نہ کتا؟ جی سر۔ ٹیلیفون نہ کتا گڑا پرچی؟ کنجوسی کتا؟ جی سر، نیٹورک کمزور سر، بربرے نیٹورک انچ کمزور بن، فون اچ نہ لگی۔ نہ لگیتے، بلے، بلے۔ نوں تے ٹرائی، انچو ٹرائی اچ رند کہ سندرے ٹیلیفون لگتا۔ شمئے ہم لک منتوار کہ شما مارا ٹیلیفون کنے، ہمے بنگپ و ہمے سرحالاں کہ ما پہ شما کاریں، ہمیشانی سرا شما ہم گپ و گال کنے، مارا سرپدی دیے۔ نوں مئے مرچیگیں بنگپ و سرحال جنید شاہی تمپی یا جنید نور شاہی تمپی، تو مارا بگوش کہ کم شرپی ءَ شما چون گندے و چونیں چونیں مردم، مردمارا کم شرپ کننتیں و وجہ چی ہیں، سبب چی ہیں، آہاں رسیت چی پہ کم شرپ کنگا دومی مردمے؟ جی ہو سر، باز وش سرحال ایر کتا۔ اے وڑیں مئے چاگرد توکا اے وڑیں مردم ہستیں کہ یکی دومی کم شرپ کنتیں۔ وھدے کہ کم شرپ مکن، اللہ پاک درست، اللہ پاک مخلوق ما، اللہ پاک مارا یک وڑ بنائینتا پیدا کتا۔ بلے۔ باز مردم ہستیں کہ یا مردم ایری مانے یا کم شرپ کن کہ بھئی آئی ءَ جھلی ہمے حساب ءَ چاری۔ باز مردم یا گپا مردم ءِ توکا کم شرپی کاری۔ بلے۔ اور کم شرپی بایدیں سر مکن، ما پرچا اللہ پاک ءِ یکیں مخلوق ایں۔ جی۔ ما وتی اخلاق ءَ شر بکن، ما وتی جی۔ مہر ءَ شنگ و تالان بکن۔ بلے۔ پرچا اخلاق شر بی مئے کرا دوست بازیں کہ اگر مئے اخلاق خراب بی مئے دشمن بنتیں، از کسی یار اے بد اخلاق مردم، اے کم شرپ، کم شرپ کے دنیا چاری ماری۔ جی، جی۔ گڑا آ مردم ءِ کرا کس بھی نیتیں۔ بالکل صحیح۔ راست گوشگ ءَ، تچکیں خبرے۔ او کم شرپیں مردم چونیں مردم آں؟ اے تو اشانا زانت کت کنے کہ آہانی وجہ چی ایں کم شرپی مردم را کم شرپ کننتیں، یا آہانی توکا وانگ و زانگ انچو لائقی نہ بیتیں، یا کہ وانگ و زانگ لائقی ہمینچو بیتیں کہ آ وتارا چہ تو چہ برزتر سرپد بنتیں، یا کہ وتارا بلاہیں ٹک و بولک گوشنتیں، ترا کم شرپ کننتیں، یا کہ وش رنگ و شر رنگ بنتیں کہ تئی رنگ ءِ پشت ءَ ترا کم شرپ کننتیں، یا زر ءِ سیری ءِ حوالہ ءَ چہ ترا کم شرپ کننتیں، وجہ چی ایں تو گوشت کنے؟ جی سر، وجہ ہمیشی کہ ہر یکے وترا شتر سمجھی، وترا شتر ماری کہ ما یک دومی ءَ چہ شتر اوں۔ گڑا ہمے مردم دومی مردم کم شرپ کنت، پرچا یکے ءَ چار جماعت جی۔ او، ٹیلیفون تے سست جدا بوت۔ جنید شاہی تمپی باز وش گپ جنگا ات۔ جہد بکنے کہ شمئے ٹیلیفون مارا ہم پکار انت۔ جنید شاہی تمپی گوشگا ات کہ باز مردم انچین انت کہ آ دومی مردم را کم شرپ ہمے ہاتریگی کناں کہ آ مردم وتارا شرتر لیکنتیں۔ جی ہو۔ پرچہ کہ گوشگ بی زانتکار و کواسانی گوشتن ہم ہمیشیں کہ یعنی وتارا انچو برز مہ سمجھ و انچو برزا بال مکن کہ جہلا بکپے۔ احساس برتری ہم ہرابیں، احساس کمتری ہم ہرابیں۔ و وتارا انچو کم ہم سرپد مبو۔ دگہ کلوہے اتکا مئے بانکیں سنگینیں گوہار ءِ، شمع مسکین ءِ کہ وشیانی امبازاں بات ءِ، مزنیں شنگکاری بند انت، بقول انگریزانی ءَ نوں پرابلم تئی جہد و یوٹیوب ءَ زندگ باتاں۔ ہر کس گوش داریت یا کہ نہ داریت، بہر زوریت نہ زوریت، و ما شمارا دلپروش نہ کنیں۔ بل بے وفاہاں، بیا نان ءِ صلاح انت، گورے گوں۔ اچھا، گورے، ورے گوں، من نزاں، گورے گوں، بیا ات من نوکی ورگا ہاں۔ وش ورات ئے، بانکیں گوہار کہ گوریں ماہیگ تو ورگا ئے، تئی ہم لک منت وار۔ و عبدالرشید ڈنڈاری ءِ کلوہ اتک انوں مارا سر بوت۔ عبدالرشید ڈنڈاری گوشگا انت کہ قدیر جان، ترا اللہ وش و سلامت بکنات و تئی نمبرا من ٹرائی کنگا اوں، بلے نہ لگی۔ سلامت باتے۔ او، جی، سلام پہ ماسٹر دلجان ءَ۔ تئی سلام شتو ماسٹر دلجان ءَ سر بوتاں و نمبر نہ لگی کہ سبب شما گوما نزیکی کت نہ کتا۔ بہرحال، ما اے گپا کہ استیں وتی بدبہتی سرپد بئیں۔ و دومی گپ ایش انت کہ اے شمئے مہراں کہ شما نان ورگا ات یا شما وپتگ ات، مارا گوشدار ات۔ مرچی مئے گوشداروکے اتکگ ات عبدالرشید، ماسٹر عبدالرشید گلزار، کہ چہ کوہک ءَ چہ آئی ءَ مئے واستا سوگاتے آورتگ ات، شیرے، بلکنا مستگیں شیر آورتگ ات یا بستگیں شیر آورتگ ات، کہ باز جوانیں شیر اتاں، ما انگہ نہ وارتگاں، ایر کتگاں دیم پہ پریج ءَ۔